A steel gas cylinder has a capacity of 15.8 dm3 and filled with 785 gram of helium gas at a temperature of 20 degrees centigrade. Calculate the pressure of helium in the cylinder. Volume جيڪو مليل آهي پاڻ کي نه V is equal to 15.8 dm cube. هاڻي واليوم ٽيمپريچر مليل آهي ۽ پريشر فائنڊ ڪرڻو آهي. اهڙو پرابلم جنهن ۾ واليوم ٽيمپريچر ۽ پريشر هڪ دفعو استعمال ٿين ان ۾ استعمال ٿيندي آهي P V is equal to N R T general gas equation. هاڻي ان ۾ ماس جي بجاء جيڪر مول رکون ڊائريڪٽ ته آسان ٿي پئي ۽ هن جا مول فائنڊ ڪنداسون ۽ مول جو فارمولا ڪهڙو آهي given mass upon molar mass given mass آهي 785 ۽ مولر ماس مليل آهي 4 گرام پر مول. هاڻي اسان هتي لکون ٿا اين يعني نمبر آف مولس ته given mass upon molar mass 785 upon 4 ته اهي مول ٺهي پوندا. هاڻي اهو 785 ان کي ڊوائيڊ ڪيون 4 سان ته ٿو 196.25 مول. ٽيمپريچر 20 ڊگري سينٽيگريڊ، سينٽيگريڊ کي ڪنورٽ ڪرڻو آهي ڪيلون ۾ ڊائريڪٽ 20 پلس 273 اهي ٿي مطلب 293 ڪيلون. پريشر فائنڊ ڪرڻو آهي، ڪيلڪوليٽ the pressure P. هاڻي واليوم ٽيمپريچر پريشر هڪ دفعو اچن ته P V N R T ان ۾ آر استعمال ٿيندو جيڪو ڪانسٽنٽ آهي يونيورسل گئس ڪانسٽنٽ 0.0821 atmosphere cubic decimetre پر مول پر ڪيلون. هاڻي P V N R T استعمال ڪندي P V is equal to N R T. پاڻ کي پريشر فائنڊ ڪرڻو آهي، پريشر کي هتي رکون، واليوم کي هيڏانهن شفٽ ڪيون، هيڏانهن اچي ڊوائيڊ ڪندو N R T upon V. Values رکونس، N number of moles 196.25 196.25 into R constant 0.0821 into temperature 20 plus 273 يعني 293 this whole is divided by volume ۽ volume مليل آهي 15.8 15.8. هاڻي مٿين سڀني ويليوز کي پاڻ ۾ ملٽيپلاء ڪيون، اهو آنسر اچي ٿو وڃي approximately P is equal to 4720.85 4720.85 divided by 15.8. هاڻي pressure is equal to 4720.85 ان کي ڊوائيڊ ڪيون 15.8 سان ته اهو آنسر ٿو اچي 298.788 پريشر ايٽماسفيئر ۾. هاڻي جيڪر آنسر کي وري لکون ته هن لکيو آهي calculate the pressure of helium in the cylinder. هاڻي هن کي لکنداسون pressure of helium in the cylinder is equal to 298.788 atmosphere. اهو جواب آهي.